وچ او پرلے حلقے لڑدا۔ فرمان جاری کر ڳئے۔ او کیا؟ خان صدیق خان بلوچ، خان صدیق خان بلوچ، شہید گانیو گروپ۔ جیڑھے بندے اچ عقل نہ ہووے، او جیہو جی ماری رکھے، ٹھیک ہے با؟ ٹھیک ہے۔ اور نذیر خان صاحب، اے رفیع الدین شاہ صاحب ٻیٹھے، پیر سئیں معذرت نال اٹھی کھڑو۔ سید ہے توں، بہت بڑا آستانہ ہے تہاݙا، قابل احترام آستانہ ہے۔ پیر سئیں، اڄ قوم کوں ݙسو چا جو میں تہاݙی منت کیتی ہے اکبر علی شاہ صاحب دی جناب دی کہ تساں ایم پی اے نہ ہی لڑو، 18 اچ میکوں لڑݨ ݙو۔ آکھیا؟ خان صدیق خان بلوچ! آکھیا؟ اکبر علی شاہ صاحب میری کائنا منی ہے۔ او میں تاں 18 اچ نذیر خان تیݙے نال لڑدا ہاں۔ پیراں صاحباناں نہ منی۔ انہاں آکھیا ساݙی بیس ہے حلقہ ہے۔ ساݙا گوگڑا ہی گھر ساݙا ہی حلقے چ ہے۔ اساں صدیق خان اپݨے حلقے لڑسوں۔ آپاں تاں تیار ہاسے بابا۔ صحیح ہے، صحیح ہے۔ نذیر خان یا حاجی احمد خان صاحب، میں الیکشن لڑدا اللہ دی مخلوق دی خدمت دی خاطر۔ پتر توں ٻال ہے، نذیر خان ٻال ہے۔ کڈھ کوئی مائی دا لال جیڑھا جہانگیر خان ترین نال لڑ ݙکھاوے۔ صحیح۔ کڈھ۔ پیو کوں لڑا۔ او پیو تیݙا پریس کانفرنس ٻیٹھا کریندا۔ او چھوہر کیڑھا ہے سئیں؟ او چھوہر کیڑھا ہے اتے راہ؟ بلال۔ کناں توں ݙورا ہے احمد خان۔ اوکوں آکھ میں کیا آکھاں؟ اوں آکھیا توں آکھ میں ایم این اے لڑدا۔ اے کنا نہیں چاہے موبائل تے۔ ادھر احمد خان آکھیا، نہ میاں شفیق دی اتھ کوئی نمائندگی ہے، نہ ترین دی نمائندگی ہے، نہ صدیق دی نمائندگی ہے۔ اڳاں تے میں ایم این اے دا امیدوار ہاں۔ جی بسم اللہ احمد خان۔ اور میکوں سمجھ آ ڳئی ہے۔ آ ڳئی۔ میکوں سمجھ آ ڳئی ہے جذبے کیوں ہن۔ انشاءاللہ تعالیٰ جے تک زندہ ہیں، تہاݙے حکم اتے جے تک الیکشن لڑاوݨے وے، وعدہ کرنا ہے تہاݙا جذبہ ہی میں قائم رہساں۔ سوال اے الیکشن والے پاسے آنے کہ نذیر خان صاحب، تیں ووٹ کیتے بلے دے نشان تے۔ صحیح۔ جنہاں لوکاں تیکوں ووٹ ݙتے، تیں انہاں دے ووٹ دی حرمت پامال کیتی، انہاں دے ووٹ دی امانت پامال کیتی، تے بددیانتی کیتی۔ اوں ووٹر نال بددیانتی کیتی، بے ضمیری کیتی۔ کیوں کیتی؟ جواب ݙے۔ جواب اے، رات جیویں جلسہ کر ڳئے، اگر میں ایندا ووٹر ہوندا تے قریشی ہل تے رہندا ہوندا، تے میں خان صاحب کوں پچھاں، بابا توں پہلے ݙس لوٹا کیوں ڳئے؟ بند علی پور دے وچ ہک وستی ہے ترکھاݨاں دی۔ توں آوے؟ قاضی صاحبان، پیر صاحب ہی ہن، چاچا بھتریجا اٹھی کھڑے ہن۔ 100، 150 بندہ ٻیٹھا ہووے۔ انہاں آکھیا، خان صاحب ساݙی سݨا ہے۔ میں کہا، ݙسو بھائی۔ جیڑھے اساں چاچا بھتریجا لڑ پئے ہیں کندھ دے اتوں۔ اچھا بھائی، پڄ ڳئے نذیر خان کول۔ بھتریجے آکھیا ترائے میں کن مار گھدس، چاچے آکھیا چار میں کن مار گھدس۔ میں بھتریجے کوں آکھیا، اٹھیو دھی چود دے پترا، گھر جُل ٹھاݨے، اے تاں ککھ نہیں رکھدا۔ ایویں؟ قاضی صاحب ایویں؟ ایویں ڳالھ ہے۔ خود سݨیندا کھڑا ہے۔ ایویں؟ خود سݨیندا کھڑا ہے۔ یار، چاچے بھتریجے دی لڑائی پیو پتراں دی لڑائی ہے۔ نذیر خان، اگر بدقسمتی نال تیݙے کول ٹوری ہے نا، توں صلح چا کرا۔ او کندھ اونویں کھڑی ہے لڑائی والی۔ درکھاݨاں دا ست ڳیا۔ بالکل۔ ہݨ پچھو نا، او لوٹا کیوں بݨے؟ 31 کروڑ، 31 کروڑ۔ بالکل صحیح۔ گزارش سݨائے، ساکوں آفراں تھیاں پیسے دیاں۔ 30، 30 کروڑ دی تھئی ہئی۔ اور میں جواب ݙتا کہ فلاں تاریخ ویساں پیو ݙاݙے دی قبر تے، انہاں توں پچھساں کہ تہاݙی اتی پیسیاں دی پڳ وکدی ہے، کیا حکم ہے؟ اللہ اکبر۔ اللہ۔ اپݨے سارے بزرگ بھرا وسیب کٹھا کریساں اور انہاں توں پچھساں، بابا، اتی پیسیاں اچ منڈی لڳدے وے، کیا حکم ہے؟ اگر من ڳئے تاں تہاݙا ساݙا سودا، نہ منیے، او گھوڑا تے او میں۔ صحیح۔ نذیر خان، سیاݨا تھیا کر، عقل نال کم گھدا کر۔ ایں علاقے اچ تیں ایہو جا رواج پھیلا ݙتے کہ کہیں شریف دی عزت محفوظ نہیں رہی۔ ایں علاقے دے وچ مختلف جگہ تے تیں ٹاؤٹاں دی سرداری بݨا ݙتی ہے۔ او آپ ہی کھاندے ہن، تیکوں وی کھویندے ہن۔ اوئے نذیر خان، انہاں 4 سالاں اچ تیں ݙوپہراں دا ٹکر گھر کائنی کھادا، توں لودھراں منڈی ٹکر کھاندے۔ شیخ صاحب، غلط ہے؟ گواہ ہے نا، گواہ ہے نا، پتہ ہے۔ ملک بھورا، غلط ہے؟ اور نذیر خان، میکوں آکھݨا نہیں چاہیدا، تیݙا والد پہلی دفعہ ممبر ضلع کونسل بݨیا 1979 اچ۔ میکوں اے پتہ نہیں نذیر خان صاحب تہاݙی کیا عمر ہے، لیکن 79 توں بعد اڄ 2022، انہاں 43 سالاں اچ نذیر خان صاحب تیں حلال دا گرانہہ کائنی کھادا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ نذیر خان صاحب، اللہ توں ݙر تے کھڑا آہداں اور تہاݙی محبت خلوص دے صدقے کھڑا آہداں، تیکوں 20 توں 25 ہزار توں اتے ووٹ نہیں پوندا۔ انشاءاللہ۔ نذیر خان صاحب، کݙاں میݙے متعلق کیپٹن دا ناں سݨے وے؟ کئی تقریر سݨے وے؟ نہیں۔ حالانکہ مد مقابل پی ٹی I تے مسلم لیگ ہے۔ اساں مسلم لیگی ہیں۔ ساݙی جماعت ہی شہباز شریف، حمزہ شہباز، نواز شریف، کوئی جماعت نہیں ساݙی بھئی۔ کݙاں ناں سݨے وے؟ کیپٹن جھوٹ کوڑ نہیں مریندا، غلط بیانی نہیں کریندا۔ کیپٹن ہݨ ہی میکوں آ تے فون کریندے، او صدیق خان ݙیکھیں، متاں اے جیتݨ پووے، میکوں ݙس ݙے، میں 2، 3، 4 ہزار پکا ووٹ کھڑے تے ٹھوک ݙیساں۔ شاہ صاحب، انشاءاللہ تعالیٰ تساں ایم پی اے وے۔ بڑے اللہ دی بڑی رحمت ہے تہاݙے اتے، اور بڑے باعزت طریقے نال تساں ایم پی اے وے۔ آئی be the, I S I دی پرسوں رات دی رپورٹ ہے، میں وچ ہاں۔ 55 فیصد جناب ہن، 27 فیصد کیپٹن ہے، 16 فیصد میں تاں نہیں آہدا، نذیر خان ہے، 7 فیصد ارشد شاہ صاحب۔ اے رزلٹ ہے تہاݙا پرسوں دا I S I.